ئۇزۇن HTML دەرسلىكى 33-قىسىم، XHTML خاراكتېرى. بۇنىڭدا ئاساسلىق XHTML خاراكتېرىنىڭكى گرامماتىكا قائىدىسىنى ئەمەلىي مىساللار ئارقىلىق كۆرۈپ ئۆتىمىز. بىرىنچى خاراكتېرى چوقۇم كىچىك يېزىلىدۇ. مەسىلەن، مانا مىسالغا قارايدىغان بولساق، ماۋۇ تېيبل جەدۋەل قەتكۈچىنىڭكى ماۋۇ كەڭلىك ۋايدىس دېگىنى بۇ يەردە چوڭ يېزىلغان. بىز بۇ XHTML قائىدىسىدە چوقۇم بۇنى ماقۇل ھالەتتە كىچىك يېزىشىمىز كېرەك. ئىككىنچى، XHTML خاراكتېر قىممىتى چوقۇم قوش تىرناق ئىچىگە يېزىلىدۇ. يەنە ئوخشاش مۇشۇ مىسال، قارايدىغان بولساق، ماۋۇ كەڭلىك قىممىتىنىڭكى قىممىتىنى 100% دەپ بەرگەن ۋاقىتتا ئىككى تەرىپىگە ماۋۇ تەڭلىك بەلگىسىدىن كېيىن ماۋۇنىڭكى قىممەتنىڭ ئىككى تەرىپىگە ھېچقانداق بەلگە قويۇلمىغان. ئەسلى بۇ XHTML قائىدىسى بويىچە چوقۇم بۇنى قوش تىرناق ئىچىگە ئېلىشىمىز كېرەك. ئۈچىنچىسى، XHTML خاراكتېرىنىڭ قىممىتىنى قىسقارتىپ يېزىشقا بولمايدۇ. بۇ نېمە دېگەندە، مەسىلەن، ماۋۇ كىرگۈزگۈچنىڭكى، ماۋۇ ئوخشىمىغان كىرگۈزگۈچلەرگە قارىتا ماقۇل ھالەتتە قىسقارتىپ يېزىشقا بولمايدۇ. چوقۇم بۇنى ماقۇل ھالەتتە يېزىشىمىز كېرەك. يەنى مۇشۇ چېكىت تەڭ چېكىت، رىياد ئونلى تەڭ رىياد ئونلى، سېلېكتېد تەڭ سېلېكتېد دەپ مۇشۇ خىل ھالەتتىكى قىممىتى بەرگەن ئاساستا يېزىشىمىز كېرەك. ھەم ئاخىرىدا بۇنىڭكى ماۋۇ ئاخىرلىشىش خەت كۈچى سۈپىتىدە ماۋۇ يانتۇ سىزىقنى قوشۇشىمىز كېرەك.